نسمع فيك منى وحاضرين هوني في البلاتو في مداخلتنا الاخيره اذا كان تسمحوا. احنا موجودين كما ذكرنا مصباح في جمرت في لقاءات افريقيا لي رونكونتر افريكا 2017 لقاءات افريقيا 2017 اللي يتنظموا في تونس لاول مره النهارين اليوم وغدوه. وبما ان في لقاءات افريقيا وبما انه الهدف من التظاهره الكل اللي صحيح البعثه نتاعها هي فرنسا ومنظمتها فرنسا، ولكن الهدف نتاعها هو الانفتاح على القاره الافريقيه. اكيد فما العديد من اشقائنا واصدقائنا واخواتنا الافارقه الجايين من افريقيا ما تحت الصحراء يشاركوا في النهارين، يشاركوا هما زاده في المحاضرات، في ورشات العمل، في النقاشات، في امضاء المعاهدات، وايضا في ربط الصله تجاريا واستثماريا مع الباعثين هوني في تونس، باش هكاك يكون فما بالحق تبادل تجاري واستثمار تجاري ما بين تونس والبلدان الافريقيه. Je ne sais pas si vous avez compris tout ce que j'ai dit, mais je peux tout traduire. J'étais en train de dire à ma collègue et amie Mounet, qui est sur antenne dans les studios locaux de la télévision tunisienne, que le but le plus important de ces rencontres Africa, c'est de renouer le rapport, c'est les rencontres entre les Africains entre eux. Et nous sommes très heureux que ce soit la Tunisie qui est ce plateau ouvert qui reçoit toutes ces nationalités. Je vous présente d'abord, c'est Monsieur Claude Giscard Makosso du Congo-Brazzaville. Vous représentez une société congolaise. Et c'est Madame Oprea Kpé du Côte d'Ivoire. Vous êtes journaliste de Radio Libre francophone. فهمتوا اللي هذوما زوز ضيوفي سي كلود جيسكار ماكوسو من الكونغو برازافيل يمثل شركة، وأوبريا كبي من الكوت ديفوار تخدم في راديو ليبر francophone. Je vais commencer avec vous, Monsieur Claude Giscard Makosso. Vous êtes là depuis ce matin. Tout à l'heure, en marchant, en arrivant sur notre plateau ici, on a un peu discuté. Vous m'avez dit que c'est la première fois que vous venez en Tunisie et que vous ne connaissez pas beaucoup de pays africains apparemment. Hein? Tout à fait. En fait, c'est la première fois, la toute première. Je suis descendu ce matin. Je viens de Côte d'Ivoire. On a été représenté d'abord notre pays au stand de Côte d'Ivoire. Donc vous avez participé aux rencontres africaines en Côte d'Ivoire, le 3 et le 2 et le 3. Le 2 et le 3, et maintenant c'est sur Tunisie que nous sommes venus. Donc c'était comment en Côte d'Ivoire? C'était une véritable opportunité, hein, une vraie rencontre avec des Européens, des Français qui viennent en fait rencontrer les partenaires africains pour du partenariat, du joint venture. De la joint venture plutôt, et faire des business ensemble. Voilà. D'accord, donc c'était dans la capitale du Côte d'Ivoire, c'était à Abidjan. Vous avez rencontré des Tunisiens là-bas? Oui, nous avons rencontré des Tunisiens. Très bien. Que nous avons retrouvés ici. Et déjà avec certains Tunisiens, on a commencé à nouer des partenariats, des véritables partenariats. Quand même, le nombre de Tunisiens que vous avez croisés ici est beaucoup plus grand que ceux que vous avez vus en Côte d'Ivoire. C'est beaucoup plus grand et plus organisé quand même en termes d'accueil. C'est effrayant. Ouais. Pourtant, nous avons fait un retard monstre ce matin. Ouais. Avec ça, nous restons plus organisés. C'est bien. شفتوا هذه نقطة متاع تفاؤل. Monsieur Makosso يقول اللي هو كان في لقاءات أفريقيا اللي تنظمت في ابيجان نهار 2 و3 اكتوبر. احنا حكينا عليهم برشا الايامات اللي فاتت في البلاتو، حكينا عليهم البارح، حكينا عليهم نهار الاثنين. ويقول اللي التنظيم هوني متقدم برشا على التنظيم في الكوت ديفوار، رغم اللي احنا هوني في تونس عملنا تاخير كبير، كنا باش نبداو 9 بدينا كان 10 غدا جين. على كل حال يقول لي هو قابل في ابيجان العديد من ممثلي المؤسسات الفرنسيه، كانت له فرصه باش يتقابل معاهم وباش يربط الصله معاهم اكيد، وهذا باش ينفع في المستقبل في بناء مشاريع مشتركة. ولكن أيضا قابل التوانسة موجودين في أبيجان، علما وأنه التوانسة أكثر بقعة مستثمرين فيها في أفريقيا، أكثر بلد أفريقي مستثمرين فيه هو الكوت ديفوار، بمبادرات شخصية لحد الآن مازال ما فماش مشاريع عامة كبرى متاع الدولة. ويقول لي ما يعرفش برشا البلدان الافريقيه، اول مره يزور تونس. Alors depuis ce matin, est-ce que vous commencez à sentir que ces rencontres ici à Tunis, en Tunisie, commencent à être fructueuses, commencent à donner de l'effet et un résultat? Ben, normalement, c'est des rencontres qui sont fructueuses et porteuses, parce qu'on ne se suffit pas. Quand on est chez soi, on a l'impression qu'on travaille bien. Or, quand on a des opportunités de croiser les autres, c'est
une opportunité En fait, il faut chercher des relais de croissance, des leviers. Et on ne peut le faire qu'avec les autres, parce que les autres ont forcément quelque chose à vous apporter. Vous ne suffisez pas, vous voulez vous agrandir à l'échelle internationale. Donc, c'est là une opportunité pour Africa 2017, pour nouer des partenariats, comme j'ai dit tout à l'heure, chercher des relais de croissance, des leviers pour pouvoir nous développer à une grande échelle. سالته قلت له انت تو من الصباح واني في تونس عملت سي سور برشا لقاءات ودار من قبيله وانا نرى في الناس راهو الثلاثه ارباع نتاع العباد اللي موجودين في النزل ماهمش موجودين في قاعه المحاضرات هذيا اللي ورانا اللي صار فيها اللقاء الكبير صباح وماهمش موجودين في القاعه اللي بجنبنا هنا قاعه الورشات اكثريه الناس موجودين في الهول نتاع النزل في البهو نتاع النزل يحكيوا مع بعضهم يتبادلوا في البطاقات الزياره في لي كارت فيزيت ياخذوا في لي كونتاكت نتاع بعضهم ويمكن قاعدين يبنيوا في مشاريع مستقبليه مع بعضهم فانا سالته وقلت له بديتش تحس اللي اللقاءات هذوما من الصباح لتوا تقريبا احنا نص النهار و7 فما فايده فما نتيجه باش يعطيوهم يقول لي وقت اللي نبداو وحدنا في بلداننا ونخدموا مشي في بالنا اللي احنا نخدموا بالكدا واللي احنا من اعلى طراز ولكن محتاجين نخرجوا لبرا ونحتكوا ببلدان اخرين وبخبرات اخرين بوجهات نظر اخرين باش نجموا ننجحوا انه نلقاو دعائم للاقتصادات الوطنيه نتاعنا. Je passe à vous, Préa Kpee. Oui. Vous êtes journaliste de Radio Libre francophone, vous êtes du Côte d'Ivoire. Préa Sahafeya Men Idea fi le Côte d'Ivoire. Alors qu'est-ce que vous avez fait depuis ce matin? C'est aujourd'hui même que vous étiez arrivé? Alors en fait, il faut savoir que la Radio Libre francophone émet à partir de Tunis. Donc nous sommes installés en Tunisie, mais que nous avons un large panel de personnes qui nous accompagnent, quel que soit le pays subsahérien et même en Europe. Je ne suis pas en train de bien entendre, excusez-moi. D'accord, que j'élève un petit peu la voix, vous m'entendez mieux? S'il vous plaît, oui, sinon qu'on me donne un peu le retour dans l'oreillette pour que je puisse entendre. Excusez-moi. D'accord, donc je disais simplement que la radio libre francophone émet à partir de Tunis. Donc nous sommes une organisation qui émettons à partir d'ici, mais qui avons un large panel de partenariats dans quelques pays subsahariens et même en Europe. Donc depuis ce matin, nous avons essayé de prendre quelques avis par rapport à certaines personnes qui ont participé à cet événement-là. Nous avons écouté le Premier ministre français, nous avons écouté aussi le Premier ministre burkinabé, justement qui a donné... Dans la séance inaugurale, oui, vous voulez oui, dire. Ah, voilà, dans la séance inaugurale, justement qui ont donné un aperçu de comment les échanges se feront, c'est-à-dire gagnant-gagnant. Et ça, c'est ce qui est formidable par rapport à ces rencontres Africa 2017. سالتها قلت لها مصباح وين جي هوني شو عملت مصباح قالت لي هي خذيت راي العديد من الناس اللي كانوا موجودين قالت لي زاد سمعت كيما سمعوا صحفيين الكل والحضور الكل الكلمات نتاع رئيس الحكومه التونسي الوزير الاول الفرنساوي لو بروميير مينستر بوركينابي اوسي نسبا الوزير الاول نتاع بوركينا فاسو وكيما الناس الكل خذت فكره على كيف ستكون الشراكه وعلاقات التعاون المستقبليه في اطار المساواه وفي اطار العلاقه نتاع ربح وربح فماش واحد رابح وواحد خاسر. Donc comment vous avez trouvé disons la représentativité, le niveau de la représentativité de toutes les délégations, toutes les délégations confondues qui sont là à participer dans les rencontres Africa à Tunis? Alors en fait, ce que j'ai apprécié, c'est cette mixité, comme vous avez souligné, et aussi l'organisation. C'est-à-dire qu'il y a plusieurs ateliers qui sont mis en place par rapport à différents secteurs d'activité et tout cela, qui permettent justement à tous les acteurs des divers milieux de pouvoir échanger entre eux, de pouvoir apporter justement leur contribution à l'amélioration, que ce soit des infrastructures ou je ne sais des entreprises en Afrique et vice-versa. Donc c'est ce qui fait un petit peu la particularité de cette journée que j'ai appréciée, justement parce que les personnes ont réussi à trouver un cadre de réunion pour pouvoir améliorer et leurs services, comme le monsieur Makosso l'a souligné, et leurs services dans leur pays, et aussi recevoir, pourquoi pas, la formation et l'information des autres pays de l'Europe. داكوغ نحاول نترجم خاطر ما شاء الله اللي قالته الكل مهم وفي برشا افكار مش فكره واحده. انا سالتها قلت لك كيفاش لقيت انت كصحفيه نوعيه التمثيليه نتاع الحضور نتاع الناس الوفود اللي موجوده من كل البلدان من فرنسا ومن تونس ومن البلدان الافريقيه. قالت لي اكثر حاجه لفتت انتباهي هي القيمه والاهميه نتاع التنظيم
والحاجة الثانية هو الذكاء في اختيار المحاور اللي موجودين في لقاءات النقاش في الحصص. C'est ça, vous avez parlé des thèmes des panels qui sont intéressants. Oui. Donc المحاور لقاتهم مختارين بدرجة كبيرة من الذكاء يعاونوا المتدخلين انهم يطوروا قدراتهم مع الغير في شراكات مع الغير مع البلدان الاخرين بالطبيعه اللي يتقابلوا معاهم، وفي نفس الوقت يطوروا قدراتهم في مجال انتاجاتهم الخاصه وفي مجال عملهم الخاص في بلدانهم. هذا تقريبا حوصله سريعه للي قالته اوبريا كبي اللي هي صحفيه من الكوت ديفوار. Encore une dernière question. Vous n'avez pas encore eu l'occasion de visiter un peu la Tunisie, Tunis spécialement, hein? Non. Non, pour moi. Vous me dites que vous êtes arrivé aujourd'hui même. Justement, je disais que c'était la première fois. Je suis émerveillé de voir un pays abouti qui ressemble un peu à l'Europe. Parce que j'ai vécu un peu en France. Vraiment, je trouve des grandes artères, de grands boulevards. Et je suis agréablement surpris de voir que c'est en Afrique et c'est à côté. Et c'est à côté, c'est pas loin, c'est pas loin. Et je suis aussi surpris de l'accueil. Très bon accueil. On est bien installé, on est vraiment accompagné. Voilà. Je suis ravie. C'est pas loin, c'est pas cher, ouais. C'est pas périlleux. C'est pas tout à fait. Il n'y a pas de tigre, il n'y a pas de lion. Voilà. Monsieur Makosso سألته قلت له مازال ما صارت لك شي فرصه باش تزور تونس؟ قال لي لا مازال كي غلطت اليوم، ولكن سامع على تونس قبل ويقولوا له قبل اللي تونس تتشبه في جانب كبير منها لاوروبا وهو عاش في فرنسا. يقول انه كيف وصل صارت له مفاجاه ساره خاطر لقى بلاد فيها الحاجات اللي ممكن تبهر الزاير وماهيش بعيده. قلت له انا راي ماهيش بعيده وماهيش غاليه وماهيش مخطره. Vous avez sûrement projeté de réserver un peu de temps pour descendre en ville et visiter, oui, n'est-ce pas? Oui, tout à fait, oui, parce qu'on m'a parlé de Carthage, on m'a parlé de certaines villes. C'est pas loin d'ailleurs, Carthage. Oui, tout à fait. C'est à côté, on est à Gamart. On est ici pour 2 jours de travail, oui. Mais je veux continuer jusqu'au 8. Vous pouvez sécher quelques cours et aller faire une balade. Faire un peu de balade, découvrir un peu le pays. Parce que c'est aussi une occasion de découverte. Vous partirez demain? Non, le 8. Le 8. Voilà. Donc il y a encore un peu de temps, profitez. Voilà, merci beaucoup. قال لي باش عندهم نهارين باش يحاول انه يستغل الفرصه ويهبط يمشي يزور البلاد، خاصه انه هو سامع على كارتاج وكارتاج مش بعيده. C'est la même question pour vous, Oprea. Qu'est-ce que vous connaissez de Tunis et de la Tunisie? En fait, je connais juste Hammamet, c'est tout. C'est pas mal déjà. Voilà, c'est la seule ville que j'ai visitée, une très belle ville avec très beau village, Hammamet, oui. Ah, d'accord, c'est un village autant pour moi. Oui, c'est un village au bord de la mer, mais c'est très très beau. Oui, très beau, et surtout qu'il y a beaucoup d'hôtels, il y a toujours cet échange en fait, il y a toujours des personnes différentes qui te montrent quelque chose de leur pays, et tu leur aussi inculques ta petite culture, et c'est formidable en fait. Merci, vous êtes les bienvenus tous les deux. Merci. Bienvenue à tous nos frères, sœurs et amis IES et IS africains de tout le continent africain. كيف أوبريا قالت لي تعرف من تونس الحمامات. Pardon? Ça nous va droit au cœur. Merci, c'est réciproque, monsieur Claude Giscard Makosso. Vous êtes du Congo Brazzaville. Et merci à madame Oprea Kpé qui est du Côte d'Ivoire واللي كانت تقول لي اللي هي تعرف من تونس الحمامات وتعجبها برشا الحمامات، فيها الوتله وفيها الانفتاح على ثقافات مش كان الثقافات الافريقيه، على ثقافات العالم الكل. على كل حال خلينا نعاود نرحب بكل الاشقاء الافارقه اللي موجودين معنا خاطر هما اخواتنا، ما نقولوش البلدان الصديقه، هما فعلا بلدان شقيقه. البلدان الافريقيه احنا وحده احنا وياهم كلنا في نفس العائله. نرحب بهم الكل، وان شاء الله تونس تلقى نجاح كبير في تنظيم هالنهارين من لقاءات افريقيا، وان شاء الله تونس تربح من وراها النهارين هذوما، وايضا البلدان الافريقيه زاد يربحوا dans le cadre des relations gagnant-gagnant. J'étais en train de dire Inch'Allah la Tunisie gagnera, mais Inch'Allah aussi tous les pays africains qui vont participer, la France aussi qui est notre partenaire et ami, gagneront aussi. Merci beaucoup. نعاود نعزي العائلات متاعنا في سوسة اللي فقدوا أقاربهم وأبنائهم في انهيار العمارة في سوسة. نعرف اليوم نهار صعيب في تونس، نهار حزين في تونس، إن شاء الله تكون آخر الأحزان. وخاصة منى وفاطمة اسمحوا لي خلينا نقول كلمة، أنا مش معاكم غادي في البلاتو ما قلبي ياكل فيا. إن شاء الله خاصة اللي مسؤولين قانونيا
وسياسيا واخلاقيا يتحاسبوا على هذا اللي صار، خاطر مش معناتها انسان فقير ولا عائله فقيره وما عندهاش الامكانيات نهزوا نلوحوها في بنيه خايخه حتى اللي تصب شتاء وتطيح عليها. فريمون حاجه تغشش على الاخر، وان شاء الله الاعلام الكل يقوم بدوره في التوعيه، في جبدان ناقوس الخطر، وفي تحميل المسؤوليه. ما عادش يلزم يكون فما هروب من المسؤوليه. وحتى الناس اللي يقولوا احنا خاطينا وقضاء وقدر راهو عندهم مسؤوليه اخلاقيه ومعنويه كبيره ياسر يلزمهم يتحملوها ويتحاسبوا عليها. شكرا لكم ونرجع لكم الخط ان شاء الله غدوه نحاولوا نكونوا موجودين في لي رونكونتر افريكا في النهار الثاني ونعملوا زاده مداخلات اذا كان سمحتوا لنا. شكرا لكم. شكرا لك امال. نعود نذكر الساده المشاهدين اللي منذ بدايه البث المباشر اليوم خذينا معنا السيد والي سوسه، دخل معنا في المباشر واعطانا اكثر معطيات وتفاصيل حول حادثه سوسه. ومعنا ايضا الان على الخط المدير الجهوي للصحه الموجود في سوسه الدكتور بوجمعه الفراتي. خذوا معك امال. دكتور بوجمعه شكرا. مرحبا بك. مرحبا بك. إذا آخر الحصيلة بالنسبة للفاجعة اللي صارت في سوسة، انهيار المبنى. شكرا للإذاعة الوطنية. آخر حصيلة عندنا هم 4 جرحى تم تحويل 2 منهم إلى المستشفى الجامعي سهلول أين تم تعهد بحالتهم الصحية وحالتهم الآن مستقرة. 2 تم تحويلهم الى المستشفى الجامعي فرحات حساد، حالتهم الطبيه مستقره كذلك، وتم تمكينهم من كل الفحوصات وكذلك من العنايه والاحاطه النفسيه كما سهلوا كما فرحات حساد. تم انتشال 6 جثث، 3 أطفال 9 سنوات 5 سنوات 3 سنوات و3 كهول تم تحويلهم كلهم إلى المستشفى الجامعي فرحات حساد. تم إصابة في صفوف الحماية المدنية ملازم معناتها اثر انزلاق السلم اللي كان يستعملوا القيام بمهامه، واصيب بكسر على مستوى اليد اليمنى وتم الاحاطه به وتسريحه في انتظار اجراء عمليه لاحقا. الناس المجروحه دكتور بوجمعه شنو احوالها؟ ظروف نتاعها كيفاش؟ الناس المجروحه ظروفها تم الاحاطه بهم طبيا ونفسيا بفرق معناتها من الاخصائيين في العلوم النفسيه وعلى عين المكان، كما تم التعهد زاد بالاقارب نتاعهم على في مكان الحادثه باخصائيين تم تحويلهم على عين المكان. حالتهم الطبيه مستقره، تمكنوا من اجراء كل الفحوصات التكميليه بالاشعه والبيولوجيه، والاطباء معناتها عاملين مجهودهم رعايه مركزه لاصقه على عين المكان. دكتور انت موجوده على عين المكان، ما زالت في مكان الحادثه. نعم. وزرت الصباح اعطينا تفاصيل اكثر تفاصيل. السيد وزير تنقل لهم شخصيا. نعم. في فرحات حساد وفي سهلول وفي مكان الحادث. دكتور انت نعم ما انك موجوده على عين المكان، عين المكان اذا الحادث هذا اللي صار كما قلنا الحادث الاليم في سوسه، كانت تعطينا اكثر تفاصيلها لانه عمليه الانقاذ ما زالت متواصله. عمليه الانقاذ معناتها ما زالت، لان ثم حاجات اخرى عماره اخرى بجنبها اظن ما عنديش فيهم دخل، لان انا مهمتي نركز على المصابين و نعم. احتمال انتشار. بينما عمليه البحث قريب تتوقف. هل هناك حالات خطيرة موجودة لحد الآن وإلا مستقر؟ من المجروحين تم قبولها للإقامة بقسم الإنعاش، عنده إصابة على مستوى الصدر ومستوى الرئتين. نعم، شكرا لك دكتور، يعطيك الصحة على تدخلك معنا. إذا دكتور بوجمعة الفراتي المدير الجهوي للصحة بسوسة، شكرا لك. هذه آخر الحصيلة إذا الضحايا، والحقيقة فاجعة كبيرة في سوسة. إذا 6 ضحايا، 3 أطفال و3 كهول، زوز نساء ورجل. إذا هذوما اللي توفوا الله يرحمهم، وبالإضافة إلى مجروحين آخرين كما قلنا. حاولنا نتابعوا معكم اليوم إذا الفاجعة هذه اللي صارت في سوسة، إذا انهيار مبنى بسبب الامطار والاشغال. هذا ما باش يفيدوا اكيد الا التحقيق، وباش ناخذوا اكثر تفاصيل في الايامات اللي جايه. نذكروا الساده المشاهدين اللي كان في تدخل معنا السيد والي سوسه، وايضا الان المدير الجهوي للصحه، لكن اتصلنا ايضا بوزير التجهيز اللي وعدونا انه يكون معنا في اتصال مباشر، لكن للاسف انقطع الخط، ما نجمناش ناخذوه معنا. وايضا الحمايه المدنيه منذ بدايه البث المباشر واحنا نتصل بهم العميد الحقيقه جلول جاب الله
كان معنا، ولكن بطبيعه الحال فما ضغط كبير على بعد التنسيق معهم وكل ضغط كبير اكيد من الزملاء. الناس الكل تحب تعرف وتاخذ المعلومه الحينيه واخر التطورات، وان شاء الله هذه تكون اخر الاحزان واخر الكوارث اللي تنجم تجابههم بلادنا. احنا كنا في متابعة منذ بداية اليوم، منذ الصباح، منذ الدقائق الأولى لهذا البث المباشر. حاولنا أن نقوم بتغطية للأحداث والأخبار، وأيضا زملائنا في الأخبار مشكورين حاولوا أن يأمنوا لكم ربط وبث مباشر باش يعطيوكم كل المستجدات. بطبيعة البلاتو متاعنا عملنا عليه برشا تغييرات، حاولنا نطوعوا المادة الموجودة اليوم مع المحافظة على بعض الفقرات القارة في البرنامج لمتابعة كل الأحداث اليومية. صباحك يا تونس، باش نختموا بحذايا استضافتين ثقافية، مدام نجيبة حوالة وأيضا مدموزيل أمينة البقلوطي جيتوا بحذانا، لكن مع الوضعية يعني الطارئة باش نحكيو كنا على تظاهرة الثقافية والأنشطة متاعكم. تنجم مثالش في كلمة عندكم النشاطات مدام نجيبة؟ يعني احنا اليوم جينا عنا أنشطة ثقافية، وحنا هنا اليوم وجودنا في استديو من أجل هذا النشاط هذا الثقافي اللي يعني يتمثل أساسا في نقولوا احنا كونسير ليريك بغاية تشجيع حفل اي نعم، حفل ليريك، اغاني ليريك، شون ليريك نعبروهم هكا بالفرنساويه، نعم، من اجل تشجيع مجموعه شبابيه، لان نادي روتاري يسعى الى تشجيع الشباب من اجل التميز والمبادره. كان هذا كانت الحفله هذه في هذا النطاق، وفي نطاق زاد تمويل اعمالنا الاجتماعيه، لان اعمال خيريه بطبيعه والله هي اعمال اجتماعيه اساسا. نعم. نفضلوا كلمه اجتماعيه. نعم. احنا عندنا طبعا احنا اعمال اجتماعيه نعملوها، لا ما نحبوش كلمه خيريه، لان نحبوا نمدوا يد المساعده، لكن باش ندفعوا الشخص باش يتحمل مسؤوليته. لو نخدموا في هذا الاطار على 6 محاور ضبطتها روتاري انترناسيونال، اللي هي المحور الأول نلقاو الماء والتطهير، المحور الثاني الصحة ومقاومة الأمراض، المحور الثالث التربية والتعليم ومقاومة الأمية، المحور الرابع الأم وصحة الأم وصحة الطفل، المحور الخامس عندنا كيفاش يقولوها نشر ثقافة السلم والتقارب. مهم برشا. مهم برشا ثقافة السلم والتقارب بينهم. معكم في هذا الإطار برشا شباب هم ينشطوا في روتاري وفي الجمعيات كما هكا، معناتها مهم برشا انه يكون الحس المدني وكذلك المواطني موجود فينا الناس الكل. فمهم برشا انه شابه كيفك تكون حاضرة وتساهم من خلال نوعية الأنشطة هذه. اي بيان سور، ماذا بينا ديما نشوفوا الغير، معناها شنيا مستحق، شنيا نخموا في غيرنا مش كان في رواحنا. نحاولوا نعاونوا باللي نجموا. معناها انت شنو مشاركتك مثلا في التظاهره هذه؟ انا اون فيت انا ايتوديونت نقرا في الانستيتيو سوبيريور دو موزيك. حاولنا عملنا ان كونسير في الاي اف تي في شهر جويليا. خموا فينا نادي روتاري يعطيهم الصحه، حبوا يشجعونا اكثر ويخموا في المستحقين اللي مستحقين اعانتنا معناها اون جينيرال. ونحن قلنا داكور معناها. هل انه تمشيوا لهم تقربوا لهم يعني لقاءات اللي تقوموا بها الناس تمشيوا لهم انتم ولا هما يلزمهم يجيوكم؟ بالنسبه للتدخل نتاعكم؟ اي نعم، لا في التدخل نتاعنا احنا نحاولوا باش نكونوا على الميدان. باش نكونوا على الميدان واحنا نمشيوا لهم وقت اللي الناس تجينا فعلا نستقبلوهم. لان يعني مثلا من ضمن المداخيل اللي باش ان شاء الله نحققوها من الكونسير اللي باش نعملوه، فما نسبه باش نخصوها المدرسه الابتدائيه في برج لوزير. جانا المدير المدرسه بنفسه قال ساعدوني، راي المدرسه نتاعي ناقصه واخذين على عاتقنا باش نوليو احنا الساعه المؤسسه يعني باش نحسنوا ظروف باش نحسنوا ظروف طبعا ظروف التدريس في المدرسه. نعم خذين على عاتقنا وعدناه وعملنا له
برشا حوايج معناها من الناحيه اللوجستيك. معناتها بخلاف المدرسه شنو هو الحاجات الاخرين الاجتماعيه اللي تساهموا انتم كنادي روتاري كونكم توفروها على الاقل؟ احنا الانشطه الكل اللي كما قلت لك قبيله تندرج في نطاق المحاور اللي قبيله قلت عليها. يعني شنو عملتوا مثلا على ارض الواقع؟ مثلا دخلنا في النطاق الصحي. في النطاق الصحي هدينا سرير طبي المستشفى. دخلنا في نطاق التنميه المستدامه. نعم. والتنميه المحليه غدوه قبيله ما ذكرتهاش انا. احنا شنو ندخلوا في نطاق التنميه المحليه والتنميه المستدامه لان نحبوا التنميه تكون في اطار احترام. نعم. المحيط مثلا اخر عمل عملناه هو قمنا باقتناء تسمحوا لي نقول بالفرنساويه اون ستاسيون دو كومبوستاج. الستاسيون محطه المحطه هذه شرينا يعني اقتنيناها لفائده الفلاحين في توزر. نعم. شنو دورها المحطه هذه؟ المحطه هذه سيت ستاسيون دو كومبوستاج تاخذ ورق النخل تعمل منه كومبوست. خاطر في المحطه فما اون بروايز وفما تراكتور. تعمل كومبوست، الكومبوست هذاك بطبيعه الحال يقع التريتمون نتاعو. نعم. ومن بعد يقع استعماله من قبل الفلاحين لتخصيب الارض. نعم. هذه معناها حاجه مهمه. باش نخدموا معاك مدام ذكرنا بالحفل وقتاش ان شاء الله باش يصير حتى الناس اللي قاعده تشاهد فينا تجي وتساعد لانه كما قلنا المداخيل مهم برشا ماشيين ل اعانات وماشيين لبلاصتهم كان محاور كبيره برشا تخدموا عليهم يعطيكم الصحه. فعلا دونك الحفل هذا بقدره ربي باش يكون اليوم 8 نتاع الليل في قاعه لاكروبوليوم دي كارتاج. دونك مرحبا باللي يحب يجي. التذاكر موجوده في الشباك في لاكروبوليوم دي كارتاج يعني والتذاكر فما ب 30 دينار سامحني 30 دينار وفما ب 50 دينار للي يحب يشجع النادي. واضح. شكرا لك مدام نجيبه. مدام ايضا امينه شكرا لكم على الحضور. شكرا لكم بالتوفيق لكم لاعمالكم. نذكروا فاطمه الساده المشاهدين باخر حصيله اللي اعلنت عليها وزاره الداخليه 6 اذا الله يرحمهم ضحايا في سوسه و4 مجروحين الى حد الان. هذه آخر المستجدات وكنا تابعنا الحادثة الأليمة هذه من سوسة من خلال تدخل السيد الوالي وكذلك الأطراف مدير الجهوي للصحة اللي كان معنا مباشرة وكنا مرنا لكم بعض الصور وكذلك فيديو للحادثة الأليمة هذه وللفاجعة اللي واكبنا كذلك في جمرت الأفريقيا لقاءات إفريقيا. وأيضا نذكر السادة المشاهدين مع الماضي ساعة عندكم النشرة الإخبارية متاع الساعة 1 باش تاخذوا أكثر تفاصيل وأكثر معلومات. إن شاء الله الحصيلة هذه ما تكونش مؤشر للارتفاع. إن شاء الله ربي يرحم الناس اللي توفات وإن شاء الله المسؤوليات يتم تحديدها وناخذوا بعين الاعتبار خاصة حوادث تقع كما هذه ما نقولوش يعني معناتها حاجة مقدرة. صحيح نعرفوا حاجة مقدرة أما ثم هفوات كان نجموا نتلافوها. شكرا لكم الناس الكل مرة أخرى على المتابعة والاهتمام. نتلقاو غدوة منى. غدوة إن شاء الله نتلقاو ابتداء من 10 متاع الصباح مباشرة على الوطنية الأولى في صباحك يا تونس.